بلوچستان اسمبلی دیوان ءَ باسکاں گوشتگ، بارڈر ءِ بندش ءِ سبب ءَ بارڈر ءَ نشتگیں مردم بے روزگار آں۔ اگاں ریاست ءِ گورا پالیسی ءَ گڑا بے شک بارڈر ءَ بند بکن۔ ریاست ءِ ذمہ داری انت کہ آ روزگار ءِ موہ ودی بکن۔ بلوچستان ءِ 50 لکھ کشاراں سولر سرا منتقل کنگ بہ باں، بے روزگاری ءَ چہ انتشار ءِ ماحول ودی بیت۔ ریاست بارڈر بندش ءِ درگت ءَ وتی پالیسی ءَ واضح بکن۔ رخشان مکران بارڈر ٹریڈ الائنس بلوچستان ءِ نیمگا پاکستان و ایران ءِ بارڈر بندش و تیل ءِ بیپار سرا گرودار کنگ ءِ ہلاف ءَ بلوچستان اسمبلی ڈن ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، مکران، رخشان و اے دگہ دمگاں جاہمنندیں مردمانی روزگار گوں بارڈر ءَ بندوک انت۔ 80 درسد مردمانی روزگار گوں بارڈر ءَ بندوک انت، بلے بارڈر بند کنگ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل و پارٹی ءِ اے دگہ راہشونانی ہلاپ بیرگیری کاروائی کنگ ءِ سرا سراوان پریس کلب مستونگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، 26می آئینی ترمیم ءِ حق ءَ ووٹ نہ دیگ ءِ سرا ادارہاں کاروائی کتگ۔ جعفر آباد ءَ بی این پی ءِ بنجاہی جار ءَ پد زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں جعفر آباد پریس کلب ءِ دیما بنجاہی سرکار ءِ ہلاپ ءَ ترندیں نعرہ و گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ سرکار آئینی ترمیم ءِ نام سرا ناشرکاری ءِ راہبندے کارمرز کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی کاران نیمگا ریڈ زون ءَ بیگواہیں عبید تگافی ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ جتگیں کیمپ ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ کہ عبید تگافی بازار ءَ پہ زور آوار جنگ بوتگ، کس نہ زانت کہ آ کجا انت۔ آئی ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ کہول ءِ مردم گوستگیں بازیں روچ ءَ زہرشانی کنگ ءَ انت، بلے کس ءَ سدے پر نیست۔ سوراب ءَ وانگ ءُ زانگ ءِ نظام درگون درگان انت۔ تیوگیں ضلع ءَ 60 ءَ گیش اسکولاں ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ اسکول بند انت۔ بازیں اسکول ءَ ایوک ءَ یک ٹیچرے، چہ ایشی ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ صحبت پور ءَ پیسریگیں دور ءِ سرکار ءَ کروڑوں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بئیوکیں گورنمنٹ ڈگری کالج صحبت پور ءِ ماڑی ءِ کار محکمہ بی اینڈ are ءِ آفیسرانی ملی بگت ءَ نیم بندگ انت۔ اسکول ءِ ماڑی ءِ منظوری گوستگیں سرکار ءَ داتگ۔ ملیر ءِ دمگ شاہ لطیف ٹاؤن ءِ اسپتال ءِ نزیک ءَ دل پہ دردیں ویلے پیش اتکگ۔ نوک جوڑ بئیوکیں دیوال ءِ کپگ ءِ سبب ءَ اسپتال ءِ ایڈمنسٹریٹر ڈاکٹر رسول بخش ابڑو ءُ ریٹائرڈ سب انسپکٹر خادم لاشاری بیران بوتگ انت ءُ یک زالبولے سک ٹپی بوتگ۔ سیون شریف ءَ گیش بوتگیں بے ایمنی، دزی ءُ ڈونگی ءُ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ جے یو آئی ءُ سندھ یونائیٹڈ پارٹی ءِ نیمگا روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، شہر ءِ جاور نہ گیگ انت، ہمک روچ دزی ءُ ڈونگی بوگا انت۔ دومی نیمگا شہر ءَ بے جاریں لوڈشیڈنگ ءَ مارا گیش تکانسر کتگ۔ پاکستان اسٹیل مل ءِ ملازماں وتی حق ءُ لوٹانی حق ءَ ملیر پریس کلب ءِ دیما زہرشانی کتگ۔ اے زہرشانی ءَ مزنیں کچ ءَ ملازم ہوار بوتگ انت۔ آئی تہا زالبول ہم ہوار بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پاکستان اسٹیل مل ءِ درائیں ملازمین بحال کنگ بہ باں۔ اسٹیل مل ءَ دوبر فعال کنگ ءِ واستہ روس ءِ کمک ءَ چہ گامگیج زورگ بہ بیت۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوں روسی فیڈریشن کونسل ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سفارتی، معاشی، تجارتی ءُ پارلیمانی سیادی ءِ دیمروی ءِ امور سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ اے موہ ءَ چیئرمین سینیٹ ءَ تران کتگ ءُ گوشتگ، ویلنٹینا متوینیکو ءِ تر ءُ تاب ءَ چہ پاک روس سیادی دیمروی ءِ واستہ نوکیں راہ ہموار باں۔ کے پی کے محکمہ جان سلامتی ءَ گوشتگ، صوبہ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ڈینگی ءِ 56 کیس رپورٹ بوتگ۔ پشاور ءِ ہپت دمگاں چہ ڈینگی ءِ گیش کیس رپورٹ بوگا انت۔ کے پی ءَ روکیں سال ءَ ڈینگی ءِ 2000 ءَ گیش کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ ناشناسیں گاڑی ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل ءِ سرا سوار دو مردم بیران بوتگ۔ ویل کلاچی سلطان آباد ءِ نزیک ءَ پیش اتکگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءُ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگاں۔ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل، اختر حسین لانگو ءُ اے دگرانی ہلاپ اسلام آباد ءَ ناشرکاری گروداریں مقدمہانی ءُ دزگیریانی ہلاپ کوئٹہ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی کنگ بوتگ۔ نورانی کراس موصلی بزرگ ءِ نزیک ءَ زائرینانی بس کلٹی بوتگ۔ ویل ءَ دو مردم بیران چشکہ 11 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا زائرینانی بس بریک فیل بوگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ زائرین شاہ نورانی ءِ مزار ءَ چہ واتر آیگ ءَ بوتگاں، ہما کہ ویل ءِ آماچ بوتگاں۔ دکی ءَ کوئلہ کان ءَ تیرگواری ءَ چہ کوئلہ کان 17 روچ ءَ چہ بند ءَ۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ، کوئلہ کان ءِ مالکان ءُ کان جن فول پروف سیکیورٹی ءِ فراہمی ءَ داں کار ءَ چہ مکن کنگ ءَ آں۔ اے درگت ءَ بلوچستان حکومت ءِ رولکار شاہ رند ءَ گوشتگ، دمگی انتظامیہ ءُ کان جنانی سفارشات ءِ سرا غور کنگ بوگ ءَ انت۔ پیسریگیں صدر سپریم کورٹ بار ءَ ہوار شش وکیلاں 26می آئینی ترمیم ءِ ہلاپ درخواست سپریم کورٹ ءَ جم داتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ 26می آئینی ترمیم ءَ آئین ءِ بنکی حقانی ءُ آئینی ڈھانچہ ءِ منافی قرار دئیگ بہ بیت۔ سرگودھا ءَ مچی ءَ چہ تران کتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، ملک گیر ریفرنڈم ءَ پد حق دو عوام کو تحریک ءِ اہم مرحلہ بندات بیت۔ فارم 47 ءِ سرا مسلط حکمران ءِ آئین، ادارہ ءُ مہلوک ءِ حلیہ ءَ ہراب کنگ ءِ مشن انت۔ آئی ءَ گوشتگ، حکمران اشرافیہ گواجنانی سرا قابض آں ءُ ٹیکس ہم نہ دیاں۔ عوام ءَ یکجاہ بوان ءَ اے مسلط حکمران ملک ءَ چہ ڈن دور بہ دیاں۔